کام کے نال انعقاد فرما کے کامیابی اور کامیابی کے نال ممکنات کروانا تشریف لے آ رہے ہیں صوفی حشمت علی صاحب لاہوری تشریف لے کے بارگاہ مصطفیٰ کے اندر نذرانے عقیدت پیش کرتے سارے جگ دے ہوئی روشنائی جھکتی در دے کل خدائی آیا سونا جدو مدینہ صورت تیری صورت رب دی موٹے کاری کمری سجدی آرے جگلو اے لیے رج میں مدینہ خبر بشیر نبی نو ساری جیدی نال غریب یاری مامی ویکھ لواں رج رج میں مدینہ نعرہ تکبیر نعرہ رسالت موری شریف بلغ عالم اسلام خواجہ محمد معصوم صاحب خبر بشیر نبی نو ساری جیدی نال غریب یاری
चादर पोशी करके आवांगे बाकी कार्रवाई इत्थे दोस्तों चूंकि इस मौके से बड़ साहब हजूर की आलम रहमतुल्लाह तआला अलैहि के वज़ारत Oh